السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن تربت، ساتھی سوال کہ اوٹے شرعی حیثیت چی انت؟ آیا کہ اوٹ مداں گناہگار بی یا نبی؟ تو منی عزیز بچار، شرعاً اوٹ گواہی ءَ را گوشاں، سپارش کنگ ءَ را گوشاں۔ یعنی کہ تو کسی ءَ را اگر اوٹ دیئے، مطلب تو آئی حق ءَ تائید کنے کہ اے مردم منی نظر ءِ توکا وتی منصب ءِ توکا قابل ایں اور ملک و ملت ءِ خیر خواہ ایں اور عوام ءِ مشکلات و پریشانیانی توکا آہانی ساتھ دیوک ایں اور اے صحیح نظریات ءِ مردم ایں۔ یعنی اسلامی لیول ءَ بھی آ صحیح نظریات والا بہ بی اور واقعی قوم و ملک ءِ واسطہ خیر خواہ بہ بی، وتی یعنی ملت ءِ واسطہ آرا دردی بہ بی۔ نو تو گوشے کہ ما اگر اشرا اوٹ دئی، ما یقین داری کہ اے وتی منصب ءَ، وتی کار ءِ توکا اہل ایں، مطلب۔ نو تو وتی اوٹا کہ دیئے، نوں گڑا پدا شرعاً یعنی تو بری بے، ورنہ مردم اوٹ مدن تو گناہگار بی۔ لازم اوٹ دیگ لوٹی، مطلب اشیں کہ ہما مردم ترا یقین ہے کہ صحیح مردمے، آئی را اوٹ دیگ ضروری ہے۔ اللہ پاک فرمانی، ولا تکتموا الشہادہ ومن یکتمها فانه آثم قلبه والله بما تعملون علیم۔ کہ وتی گواہیاں چیر مدیے، کسی کہ گواہیاں چیر داں، آئی دل گناہگارے۔ اور اللہ زان شما مطلب چی کنے، اللہ را درو معلوم ہے۔ اور اللہ پاک فرمانی، ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلها۔ اللہ پاک فرمانی، امانت آہانی اہلانا سر بکنت، کہ امانت لائق ہے، کہ اوٹ لائق ہے۔ کجام مردمارا تو مطلب اوٹ بدیے، آئی اہلارا اوٹ بدے۔ وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ، مردمانی درمیان کہ شما فیصلہ کنے، عدل و انصاف سر فیصلہ بکنت۔ تو مقصد یہ درستیں آیت ہما اوٹے سرا بالکل مکمل فٹ بنتے نا۔ اور اللہ پاک فرمانی، وَإِذَا قُلْتُمْ فَاعْدِلُوا وَلَوْ كَانَ ذَا قُرْبَىٰ، کدی بھی گپ جنے عدلے سر گپ بجنے، اگرچہ تی جندے مردمی دیما بہ بی، چاہے تئی مردم خلاف گپ روگا، بلے عدلے سر گپ بجا۔ مردم مچار کہ منی مردم مائی حقا بی، نہ، حقے سرا بو۔ اگر تی مردم حقیں، ہمائی سرا بو، اگر تی مردم ناحقیں، آئی خلاف گپ بجا، بلے ہمیشہ عدلے سرا گپ بجا۔ چہ اللہ پاک فرمانی، ومن یشفع شفاعة سیئة یکن لہ کفل منها۔ اگر تو یکے غلطی سفارش کنے تو آئی توکا حصہ دار بے۔ تئی اوٹا چی غلطی مردمی برزا شو، آ ہرچ غلطی کن تو آئی توکا شامل ہے گوں، تو آئی گناہانی توکا شامل ہے گوں۔ مثلاً خدا نخواستہ یک بد کرداری، خدا بیزاری یار اگر تو اوٹ دا، تو تئی دروگیں گواہی، غلطیں سفارش وجہ چی آ ہرچی غلط کاری کن تو قیامتانی جواب دے کہ تئی وجہ چی آ برزا شتا، تئی اوٹے وجہ چی آئی کٹتا۔ تو حدیث توکا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرمانی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، اکبر الکبائر الاشراک باللہ وعقوق الوالدین وقتل النفس والیمین الغموس، وفی روایہ وشہادۃ الزور بدل الیمین الغموس۔ یعنی کہ عبداللہ بن عمر فرمانی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، مستریں جو گناہ، یکی وہ شرک ہیں، یکی مات پتائیں نافرمانی ہیں، یکی شی ناحق، یکی کشگ ہیں، اور یکی ہما دروگیں سوگند ہیں اور دروگیں گواہی دیگی ہیں۔ مطلب، یہ دروگیں گواہی مذاقی نہیں۔ لہذا تو ہمارا اوٹا بدے کہ ترا یقین ہے کہ یہ شر کنت۔ اگر ترا یکی بارہ معلوم ہے گزشتہ زندگی آئی شریں کار نہ کتا، تو انگا گوشے مارا اوٹ دئی۔ پمی واسطہ کہ ما منی پارٹی ہے گی یا ما پارٹی ہے ورکر ہوں یا کہ ما پارٹی تو تعلق داری، گڑا قیامت تا آئی سجیں کتگینانی مطلب تو جواب دے گوں۔ تو پمیشا ووٹ گونڈی چیزی نہیں، ووٹا سوچ سمجھ کر مزنی پونک قدم، یعنی پونک پونک کر قدم رکھنا اردو گوشا، یعنی باز ہما سوچ فکرے گما ووٹ دیگی۔ یہ نہیں کہ بس انچ پدیم بس ٹپا جنگی چو نہیں۔ یہ نو باندا روچ مردم ذمہ دار بھی پدا۔ تو امید ہے انشاءاللہ ساتھی سوال جواب اچھی مطمئن بھی۔